پیالہ۔ شاباش ہے۔ گنے والا جوس تے وی ہے پئے۔ ہاں، ٹھار تے ٹھڈا یخ۔ دوستو، میں آیا ودا ہاں سودے گھنݨ، مانا آمدانی اچ میں کہ جوس کی پیتی ونڄاں، ٹھڈا یخ ہے۔ تساں وی آؤ، داݨے والا جوس ہے، میں جتھاں وینداں داݨے والا پینداں۔ سوٹے والا جو عذاب بݨ ویندے۔ میں ہݨ ایہو پینا ٻیٹھاں، ٹھڈا یخ ہے۔ آہ۔ ہݨ وی ہے، ذائقہ چنڳا تھی ڳئے۔ تے ماحول وی ݙیکھ ڳئی تے میں ٹھڈا یخ ہے، میں کہ اپݨے دوستیں کوں وی ݙکھا گھناں۔ اے ہݨ سودے کیتے میں سارے مانگے تے ڳئی ہے۔ تساں پڄݨ نہیں ݙیندی، دل آہدے وی جے نا۔ دوستو، اے ماݨے آمدانی دا ماحول ہے، وی آئی پی ہے۔ میں آیا ودا ہاں بازار اچ۔ اے ݙیکھو، جیݙوں کیݙوں گاݙیاں ٹپدیاں ودین، رش ہے، رشکے وی ڈھیر ودن۔ اے تو سبزی والی، جوس والی دکان وی لڳی پئی ہے، میں اتھوں جوس گھدم۔ اے دے دکاندار کھڑے، نہیں تاڑی کھڑے۔ اے ݙیکھو، گنڈیریاں وی بݨائی کھڑے۔ میں ہݨ اتھوں جوس گھدے وی۔ دوستو، میں اوݙوں ٻاہروں نکل آیا۔ میں کہ نہیں، اوݙے آواز ہی نہ پئی آندی ہوسی۔ میں کہ نہیں، ذرا حال احوال ونڈ گھناں۔ تے ہک دفعہ ہݨ جوس پی آیا، ہک دفعہ میں وی ایویں او کیلے گھن آیا ہم۔ تے سارے کھادے وی، ولا کھوینے ہن نہ، پیسے بھر آیا، میں کہ ہݨ کھاواں۔ ولا پھوکے می وچ چائی لئی ہے ہک دکان، او کیری والا۔ دھوڑ ابھاری ہے، مردے مردے بچا، میں کہ ولا نہیں آوݨا، ہݨ لتھا ودا کچی تے ݙر لڳدے۔ تے اے ݙیکھو گاݙیاں جاݨی ہے، چائی لئی پتہ سمجھ نہیں آندی۔ ہݨ کندے پیوں کاغذ دے، تے میں ہݨ اوݙوں نکل آیا بازار چوں۔ دوستو، ہݨ اوݙوں پکی تے لہہ آیا، ہݨ ہن ترسلا ملے، ہاں ٹھرے ہن۔ تے ایݙوں ہݨ ݙیکھو ڳنڈھے ٻدھے لاتن، پہلے کݨک کپ ڳئن، ولا ہک ݙو ترے ݙینہہ بعد ڳئے سن، تے نال ایݙوں وصل وی رادھے پئن۔ تے ݙیکھو اڄݨ گاݙیاں ٹپدیاں ونڄن، میں ذرا تلے لہہ آیا، چائی لئی اندن۔ حالات ٻہوں خراب ہن جو ݙر لڳدے آوݨ ہی۔ مسیں مسیں جو نکل آیا، ہݨ میں ولا گھر وینا پیا۔ سودے وی گھن گھدم۔ خدا تہاکوں حال احوال ݙینا۔ اے ݙیکھو تماکوں پتہ نہیں کوئی بیماری لڳی پئی ہے، بھاویں کیا ہے، ڈھیر پاݨی ݙتے نے یا کھاد ڈھیر ہے، اے ݙیکھو سڑیا پئے، پیلا بہار تھیا پئے۔ تے میݙا تماکوں اے او ہوں دی ݙر تے لڳا بارش ہئی ہے، لیکن اللہ خیر کیتے جی تھوڑی ہئی ہے بچ ڳئے۔ تے اے ݙیکھو کلی وی تھئی پئی ہے، تے ایں بھنی نہیں وینی۔ اے جیڑھا وچ او ونڄا نہیں، کلی تھئی کھڑی ہے، چھوٹی چھوٹی، وݙی وݙی ہے۔ اے نال پترے دے وچ اے منڈھ اچ اے تے نہ، یا ارک جیڑھی وݙیاں تھیاں پیاں ہوندیاں ہن، ولا ہن کوئی میں بھنی نہیں ہن۔ تے ہک جا تے میں ݙٹھم واڑ رادھا پئے، لیکن کجھ ہی کجھ ہے۔ پتہ نہیں اوندے کرینے نہیں، راہیا کیوں ہی نے۔ میں ایویں نہیں کرینا۔ انہیں راڑ راہے نا یا تماکو راہے نا، انہیں اوندی صفائی کرینا چنڳی طرح تے۔ تے رمبا کوں آدھا تے مارن، رمبا مارن، صفائی کرن۔ تے دوستو، اے ݙیکھو سارا دیہاتی ماحول ہے، وی آئی پی ماحول ہے۔ تے اے فصلاں ہݨ جان کچن ولا کپیسن، تہاکوں روزانہ ہر ہیندا فصل the review کریندے رہسوں۔ میݙے چینل کوں سبسکرائب کریسو تے میں ولا چنڳا چنڳا وے ولاگ گھن تے اوساں تہاݙے کیتے۔ اے ݙیکھو ہݨ ایکوں پتہ کݙݨ کپینن۔ تے میݙی وی نیڑے لڳی ودی ہے، جیلے کپیساں تہاکوں اوندا وی ریویو کرویساں۔ تے ہݨ اوئے میں ویساں سویرے ڳنڈھے ٻدھݨ اپݨی رڑھ کوں، جیڑھی کݨک ہے او کپ تے آیاں، ہݨ دے ڳنڈھے ٻدھݨن، پچھے ولا ٻہاوݨی ہے، اوندا وی ریویو کرویساں۔ دوستو، میݙے چینل کوں سبسکرائب کیتی ہوسو تے اڳوں تے ٹوری ہوسو۔ او دوستو، تہاکوں مرچیں the review کروینا۔ تے دوستو، آہدن مرچیں کوں ریٹ چنڳے لڳدن۔ اے ہݨ فارمی مرچ ہے تے ہائی بریڈ ہے، یعنی دیسی تے کوئی نہیں رہے نا، ایکوں ریٹ لڳدن، میں رہایا کائنی۔ تے ولا میں اڳوں سوچیساں، ساݙے ماحول ہے ڈھیر سارے آئی ہے مرچ رہی پن تے 35، 35، 40 کلو مݨ یعنی بیگھا ݙینی ہے تے چنڳا ایکوں ریٹ لڳدے تے ہر کوئی رہے نہ پئے۔ دوستو، ہݨ ایکوں دھوٻی ݙتی پئی ہے، ایکوں وی ہر پاݨی تے ایکوں دھوٻی ݙیندن، تاکہ ٻیلی جیڑھی ایندی جڑ ہے او مضبوط تھیوے، ایاں تے ڈھہہ ویندن۔ اتے مٹی ݙتی ویندی ہے تے ولا ٻہوں ساری جھکی کیا ہوندے، اوکوں کئی مرینن، تلے کھݙا کڈھدن تے پاݨی ٻیلی بھریج کھڑے۔ اے ݙیکھو، اے وی پیتی پئی ہے، اے کری پئی ہے۔ ایکوں ولا پاݨی ݙیسن، حالی دھوٻی تے ݙے ڳئن۔ تے ولا رمبا پتہ نہیں لڳدے کائنا، میں اڳوں ݙیکھساں رہساں۔ تے ولا ایکوں ہݨ سپرے لڳی پئی ہے یا کھاد ݙتی پئی ہے۔ اے ہݨ ذرا او ٻور شور پھل شل چینی پئی ہے تے اے ڄݨ ایویں پئی ہے۔ تے دوستو، ساݙے ماحول اچ ٻہوں ڈھیر ساریاں راہی پئن، ہر فصل دا تہاکوں ریویو کرویندے رہسوں۔ اے ایں پکدی ہے، اے ایں پکدی ہے۔ ہݨ تہاکوں پہلے وصلیں دا، رڑھ دا، او بھی کݨک آلی رڑھ دا، اوندا ریویو کروائمی، تماخوں دا کروائمی، تے ہݨ مرچیں دا وی کروینا پیا میں کہ اے ایں تھیندن، ایں تھیندن۔ تے اے ہݨ فارمی مرچ ہے، ٻہوں تکھی ہوندی ہے۔ دیسی کوئی نہیں رہنا، او ہونی تے مٹھی ہے، ٻی ہونی ہے شملہ مرچ، او ہونی ہے گول گول، او مٹھی کھنڈ ہونی ہے، لیکن ایکوں ریڈ لڳدن، انہیں کوں نہیں لڳدے۔ تے میں ہݨ سوچینا تے اے رہینا، ہݨ تماخوں تے میں کݨک رہے می، اوکوں اللہ کرے ریٹ لڳ پوون، تے ہݨ ولا ایندا سوچینا میں۔